نحن هنا في ورشة كبرى لإنجاز أحد أهم المعالم الدينية والثقافية في العالم الإسلامي، إنه جامع الجزائر. الله أكبر الله أكبر. مولود تاريخي إسلامي، ذلك الذي تنتظره الجزائر بعد 9 أشهر من الآن. هذا المشروع الذي انطلقت به الأشغال سنة 2011 يتربع على مساحة تفوق 20 هكتاراً وبتكلفة تجاوزت $2 مليار. عرف تأخراً كبيراً في سير الأشغال به، ما دفع بالسلطات إلى تحويله إلى هيئة أخرى لإنجازه، ووقع الاختيار على وزارة السكن. ها اللي استلمنا وانتم أدرى لأن انتم راكم معنا من البداية. استلمنا المشروع كان يتراوح ما بين 27% و 32% اون غروز اوفر. اليوم رانا في 72% اون غروز اوفر. الزيارة الجاية إن شاء الله نتمنوا نكونوا اون غروز اوفر وصلنا ل 80 81%. اختيار موقع إنجاز جامع الجزائر لم يكن اعتباطياً، بل حرص القائمون على المشروع على تقديم 14 موقعاً ليقع الاختيار على بلدية المحمدية. هذا الاختيار جاء بناء على عدة أسباب، أولها توسط المكان خليج العاصمة، وثانيها سخاء المساحة التي ستسمح في اتخاذ التصاميم الملائمة ليتجسد المشروع الحلم بكل أجزائه وهياكله مثل ما رسم في مخيلة صاحب الفكرة. جامع الجزائر هو أول أو ثاني بعد مقام الشهيد، ثاني معلم بنته الجزائر بعد الاستقلال، وهذا حلم تحقق بفضل فخامة رئيس الجمهورية. مسجد الجزائر أيضا موقع في ناحية استراتيجية. هذا المسجد متموقع في وسط خليج الجزائر، راكم تلاحظوا لابيضالجي، وداخل في إطار المخطط الاستراتيجي لولاية الجزائر. إذن هو كما نقولوا بالفرنسية سي ان بروجي ستركتورون، حاجة إضافية للمحيط الخارجي للعاصمة. هنا يعكف أزيد من 2000 عامل على مدار الساعة لتسريع وتيرة الإنجاز، بما يمكن من تسليم هذا المشروع في الأجل المحددة. بعد وضع حجر الأساس والإعلان عن انطلاق أشغال مشروع جامع الجزائر، حرص رئيس الجمهورية على تسخير كامل المجهودات لضمان إنجاحه، ولأجل ذلك تم اختيار يد عاملة ذات كفاءة عالية وخبرة في مجال البناء. شرع في إنجاز في التفكير في الدراسات تاع مسجد الجزائر حوالي 1000 خبير. ماهيش قضية تاع مكتب دراسات صغير، ولكن كان استشارة عالمية خدموا فيها حوالي 1000 خبير.
جامع الجزائر، هذا المشروع العمراني الضخم والمعلم الفني الذي سيتربع على مساحة شاسعة فاقت 20 هكتاراً، سيحتوي قاعة للصلاة بمساحة تتعدى 20,000 متر مربع وبقدرة استيعاب 36,000 مصل. حاليا رانا متواجدين في قاعة الصالات، هذه الباحة الرئيسية تاع قاعة الصالات، أهم مرفق، نقولوا أنه أهم مرفق في جامع الجزائر. حبينا نعرفوا سيد قشي كيفاش كان التطور تاع هذا المرفق الهام، قدرة الاستيعاب ديالها، كيفاش كاين سير العمل يعني في المداومة وكل ذلك. الأشغال قاعة الصلاة في 2012 جوات مارس افريل، والان توصلنا يعني في الاشغال كروزور 81%. هنا اللي تشوف فيها هذو العرس المراكز الكل طلعوا، ولي شابيتو ثاني هذو اللي تشوفي فيهم اللي من بعد تجي فوقهم لا كوبول القبه. ثاني انطلق مازالوا واحد زوج دو شابيتو بركا مونتي، الباقي سي تيرميني. هي لا سيرفاس تاعها لا سوبرفيزي تاعها المساحه 22,000 متر مربع، وعدد المصلين المصلين 36,000 في قاعة الصلاة. بصح عندها لاكور الفناء اللي يهز في الأعياد، يقدر يهز 70,000 زايدة، الكل بين القاعة قاعة الصلاة والفناء تاعها 100,000 مصلي. وش هي مثلا الأشغال اللي شهدت أطول مدة في الإنجاز داخل قاعة الصلاة؟ لي كولون هادو اللي تشوف فيهم سي دي كولون اون بري كونترانت ولي شابيتو. درك يعني الخدمه الكبيره تندارت، مازالونا درك نطلعوا لي شابيتو الصغار هذوك تاع 22 متر، هادو فيهم 44 متر والاخرين 22 متر ام وصلوا. درك نطلقوا في الشغل في المونتاج تاعهم، ومن بعد يجينا حيط تاع تري فيه 2.5 متر عرض، وتكون خلصت لا كوبول هاي تجي في فيفريي، تكون على ربي ان شاء الله محطوطه ونكونوا قفلناها. نتمناو قاعة الصلاة تكون مغلوقة مقفولة قبل سبتمبر 2016. قاعة الصلاة مركز الجامع وأهم أقسامه. هذا المرفق ونظراً لضخامة حجمه وشح بهذه الأعمدة المصنوعة من الخرسانة المسلحة، وذلك تخفيفاً للوزن على الطوابق السفلى. أسفل هذه القاعة يوجد طابقان، أولهما سيحتوي على قاعة وضوء ستجهز ب500 نقطة وضوء، أما الطابق السفلي فقد جهز بأحدث الأنظمة المضادة للزلازل استعملت لأول مرة بالجزائر. Oui, nous sommes ici dans le sous-sol technique de la salle de prière de la Grande Mosquée. Et là, ce qu'il y a de particulier à voir, c'est le système d'isolation sismique qui a été choisi pour cette salle de prière. Comme vous le savez, donc, le mouvement sismique nous vient des failles dans la région algéroise, dans un environnement de 50 km à peu près. Et quand le mouvement vient vers le site de la Grande Mosquée, il vient par l'intermédiaire du substratum rocheux et les ondes remontent à la surface à travers les couches de sol qui sont depuis les profondeurs jusqu'au niveau des fondations où nous sommes maintenant. Et ce qui se transmet normalement pour un ouvrage normal, c'est le mouvement transmis par le rocher, amplifié par le mouvement des différentes couches de sol. D'abord, ces différentes couches il y a eu d'abord une étude d'aléa sismique qui a fixé le niveau de sollicitation qui doit venir du rocher. Et il y a eu une étude géotechnique approfondie des couches de sol sous-jacentes ici au niveau de la Grande Mosquée. Et là, il y a eu la mobilisation des deux grands laboratoires, LCTP et LNHC,
qui ont investigué le sol dans ces différents endroits, là où doivent être construits les différents bâtiments et ouvrages de la Grande Mosquée. Et cette étude-là a été faite avec une période de retour de 1000 ans. Donc c'est quelque chose qui est fait pour des ouvrages exceptionnels. Maintenant, pour un certain nombre d'ouvrages ici au niveau de la Grande Mosquée, tels que la salle de prière, il a été considéré qu'il fallait que le mouvement soit également amorti par rapport à ce qu'il doit être pour des ouvrages normaux, parce qu'il y a un certain nombre de décorations qui doivent être préservées, il y a un certain nombre de structures légères qui ne doivent pas trop se déformer. Et là, pour non seulement qu'il n'y ait pas d'effondrement, mais qu'il n'y ait pas de dégâts ou très peu de conséquences à l'occasion d'un séisme majeur, il y a donc ce système qui a été installé, système d'isolation sismique. Alors, comme vous voyez donc, d'abord les isolateurs sismiques tels qu'on les voit là-bas ou là-bas. Alors, donc le mouvement sismique, une fois amplifié, il est transmis par la fondation qu'on voit en bas. Et le mouvement ne se transmet pas entièrement vers la base de la salle de prière qui est ici. On est sous le plancher de bas de la salle de prière. Il ne se transmet pas parce qu'on a cet appareil-là qui isole, c'est-à-dire qui ne laisse passer qu'une partie du mouvement sismique qui vient des profondeurs. Donc le mouvement qui se transmet dans les étages supérieurs, c'est un mouvement amorti de 2,5 à 4 fois par rapport au mouvement qui se serait transmis s'il n'y avait pas ces isolateurs sismiques. Mais malgré ça, le mouvement qui se transmet quand même, qui est divisé par 3 ou 4, est encore diminué par ce système d'amortisseur que vous voyez ici qui suit le mouvement et dissipe l'énergie qui a été transmise à la partie supérieure. Donc c'est un système en double détente. Les isolateurs qui divisent déjà la masse du mouvement sismique qui se transmet aux étages supérieurs, qui est divisé par 3 ou 4, plus la diminution de 20% ou 25% qui est donnée en plus par ces isolateurs pour limiter vraiment au maximum le mouvement des structures pour empêcher, même en cas de séisme modéré, quelques dégâts que ce soit, et en cas de séisme majeur pour limiter au minimum les dégâts. À plus forte raison, la sécurité des personnes est complètement assurée par ce type de... Alors, pour information, il y a donc 246 appareils isolateurs tels que ceux que vous voyez ici, qui ont été mis sous le plancher donc, de la salle de prière, et 80 appareils amortisseurs qui complètent donc, par une dissipation d'énergie pour la partie déjà qui est transférée en haut. Donc il y a une diminution supplémentaire par ces amortisseurs. المنارة أو المئذنة أهم مرفق بجامع الجزائر بطول يفوق 300 متر. هذا المرفق الذي تعرض إلى العديد من الانتقادات جلها تمحور حول عدم استيعاب الأرضية المخصصة له لكل هذا الحجم. في هذه الجولة سنتعرف على رأي الخبراء حول هذه الشهادات والتصريحات ومدى الضمانات التي سيقدمونها من أجل تطمين الزائر لهذا الصرح. Les études ont été faites par une maîtrise d'œuvre allemande, mais nous les avons suivis dans leur projection et dans leur calcul, etc. On a même fait intervenir des experts pour notre compte, des experts internationaux que nous connaissons bien, et même des expatriés. Maintenant, en termes de réalisation, l'équipe qui est sur place ici, elle est composée de 15 personnes, et c'est évidemment tous les bâtiments et tous les lots qui nous concernent qui sont suivis. Maintenant, en ce qui concerne sur les aspects techniques particulièrement, et éventuellement le minaret. Vous avez vu, je pense avec notre ami Blazougui, tout l'aspect sismique, comment il a été pris en charge. Il a été pris en charge particulièrement pour les deux bâtiments les plus importants, c'est-à-dire la salle de prière et le minaret. En ce qui concerne le minaret, nous sommes au niveau
0,0 à peu près. Et bien à partir de ce niveau, les fondations sont à 70 mètres. Sont à peu près à 70 mètres. Qu'est-ce qu'il y a à partir du niveau 0,0? C'est-à-dire le minaret commence à se voir. Il y a deux sous-sols, chacun de 5 mètres, sous forme de cage très, très rigide. Par la suite, il y a un radier de 3 mètres de hauteur, c'est-à-dire une autre hauteur d'étage. Et puis il y a des pieux. Il y a des pieux rectangulaires. J'ai eu l'occasion de donner les chiffres pour ces pieux. C'est des pieux de 7,20 mètres sur 1,20 mètre avec des filtres en deux. Des filtres en deux, il y en a 48 filtres en deux dans chaque pieu. Et il y en a 60. Donc c'est tout ça qui fait la fondation du minaret. فضلاً عن جزم القائمين على مشروع الجامع بأن مئذنته ستكون الأطول في العالم، فإنها لا تعد أن تكون مئذنة فحسب، وإنما معلماً وفضاءً للفكر والثقافة والعلوم لما ستحتويه من مرافق. رانا في منارة علوها حوالي 265 متر، حاليا رانا على علو 80 متر. لها عدة وظائف، ماهيش منارة تاع مأذنة ولا، عدة وظائف، ومن بينها عدة مخابر أولا للدراسة الفلكية، وعدة مخابر أيضا للدراسات أصول، وكذا متاحف عديدة. في كل طابق ستجدون إن شاء الله بعد الاستلام متحف في كل طابق. وأنا نظن ومتيقن باللي هذا المسجد سيكون إن شاء الله في الأجل القريب قبلة لكل السواح ومخبر كبير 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 لكل الباحثين. دعا خبراء البناء والتشييد العمراني إلى ضرورة استعمال مواد بناء دائمة والحرص على مراقبة جيدة لنوعية المواد المستعملة في هذا المشروع مع مراعاة العوامل البيئية، ليلتزم وزير السكن باستعمال مواد بناء محلية 100%. لقد تم اختيار المواد البناء المستعملة في هذا المشروع، وكذلك التصاميم المستعملة للهياكل والمنشآت لهذا المشروع على أساس أولاً أهمية هذا المشروع، أهميته من حيث سعة استقبال قاعة الصلاة للمصلين، يعني هذا يعني الأساس الأول. ثانياً الاختيار تم من ناحية كذلك موقع المبني فيه المشروع الذي هو يطل كما نعرف على البحر. إذن فهو موقع ذو مناخ بحري، والمناخ البحري له مميزات، ألا وأنها الهواء يكون بحري ومشبع بالأملاح، لذا فهو مؤثر على مواد البناء وخاصة على الحديد. ثالثاً العامل الثالث هو ارتفاع المنارة التي تصل إلى 265 متر، ولهذا وعلى هذا الأساس يعني تم اختيار مواد البناء والمنشآت والهياكل لكي تتحمل كل التأثيرات التي تقع على المشروع. إذن المواد البناء أولا المستعملة في ما نسميه بالأشغال الكبرى، وهي الخرسانة المسلحة وكذلك الحديد. الخرسانة المسلحة اختيرت على أساس أنها تكون لها صلابة وليونة عالية التي تمكن خاصة للعناصر المنشآت أن تتمدد تحت التأثير مثلا الزلزالي بكثير ولا تنكسر. فيما يخص المواد البناء الثانوية،
المستعملة في التغطية الخارجية والتكسية الخارجية أو الداخلية، كمثلا الرخام وكل الألبسة المستعملة في تزيين المسجد، فهي كذلك مصممة ومختارة على أساس هذه التأثيرات المناخية وكذلك الزلزالية. القرارات اللي ناخذها كذلك أننا نجتنب كلية استيراد ما هو منتج محليا، ربما ندققها من بعد. بالنسبة للمرمر الماربر نحاول قدر الاستطاع باش يكون مرمر جزائري، سواء انسكري en tête du procès verbal. Nous interdisons toute importation de ce qui est produit localement à qualité égale. Je dis bien à qualité égale. هذا الالتزام لن يكون له أي علاقة بتهاوي أسعار النفط ولا حتى بالأزمة الاقتصادية، وسيكون عاملاً في خلق ديناميكية اقتصادية. ماهوش تقشف. Il n'y a pas de تقشف. فيه ترشيد النفقات، فيه كذلك لما دولة تنطلق بمشاريع مثل هذه باش تكون قاطرة للتنمية. سيتمتع جامع الجزائر بكتابة كاليغرافية وزخرفية تمتد على طول 6 كيلومترات، شرع في اختيارها وفقاً للجنة ستعمل بالتنسيق بين وزارة السكن، الشؤون الدينية والأوقاف ووزارة الثقافة. الخطوط والرموز والتوشيحات اللي تكون داخل المسجد لابد أن تحكي تاريخ الجزائر وأبعادها الحضارية، لعله البعد العربي، البعد الأمازيغي، البعد المغاربي. فهذا كله موضوع تقني في تقديري، ونملك بعد الدراسات التقنية وما تقدمه اللجنة التي أشرفتم على تأسيسها ونحن نندمج فيها، نملك من ناحية سياسية ومن ناحية الخلفية الفكرية لتسيير المساجد في الجزائر، وهي المرجعية الدينية الوطنية، أن نبدي رأينا في الزمان المناسب. في الجوانب المرتبطة بالزخرفة والخط والتجميل واختيار الألوان، لهذا فإننا يعني ضمننا هذه اللجنة المختصة عددا من الخبراء والمختصين في هذا المجال الذين يدركون أهمية الصرح وأهمية المعلم وأهمية التحدي أيضا، كون أن هذا المركب الروحي الثقافي الهام الجامع الأكبر يعني يمثل بالنسبة للجزائريين اختزال هام لتاريخهم وحضارتهم وهويتهم، فهم مدركون تماما لطبيعة التحدي وسينجحون بلا شك. هذه الأبعاد الجمالية ستسمح بجعل المشروع قطباً جذاباً ذا بعد ديني وثقافي يجمع بين الأصالة والحداثة. جامع الجزائر رمز من رموز السيادة الوطنية الجزائرية بعد الاستقلال. Le plus haut au monde. Tous les pays musulmans ما كان حتى منار اللي عنده 265 متر كما هذا. أعتقد أن الوتيرة تخلينا نكونوا متفائلين كثير أن في 2016 أقصاها آخر 2016 إن شاء الله نستلم المسجد. سبتمبر 2016 هو إذن الموعد الذي نضربه معكم أعزائي المشاهدين من أجل تسليم هذا الصرح الديني والتاريخي الذي ستتعزز به الجزائر خاصة والعالم الإسلامي عامة. إلى هنا نكون قد وصلنا إلى نهاية برنامج الخاص بجامع الجزائر. إلى اللقاء.